سلام و دروت۔ واجہ، ما جتا چہ واجہ ندکار، زانتکار، ازمکار واجہ علی جمعہ زامرانی صاحب ءِ کتاب گیدی قصہ سوداگر پنچ۔ انشاءاللہ بواناں قصہانا تا شما واجہاں یک کمکے دلش وش بہ بی کہ اے کار منی پہ شما واجہاں سوغات عید، گونڈیں عید سوغات ایں۔ و اے شپی یک چنڈے وانان چہ قصہ، ہمک شپ وانان کناں، انشاءاللہ تا بہ ہلی۔ منتوار واجہ، پاک واجہانا سلام برسی۔ اولی قسمتی، اولی قسمتی۔ دو دانک علی جمعہ زامرانی صاحب ءِ وتی ندیں، ندکار علی جمعہ زامرانی صاحب ءِ، گوں مانا پہ شما دلگوش داری۔ میرو بادگیر ءِ گڈی گواتگر ءَ گوں وتی لوگ بانک ءَ سہب ءِ وشیں ندارگاں سیل ءَ ات کہ آئی ءِ باتن ءِ یکیں ہین ءَ ہیالاں چو بیرواک ءَ شہمی جت ءُ آیا آ براتانی یات ءِ تہا ایر بکت۔ آئی ءِ ہما کترہ ءَ وتی زند ءِ زندتاک ءِ یاتانی یات ءِ تاکانی درونت ونت انت۔ آ ہیال ءَ لگت کہ آ روچی منی لوگ بانک ءَ کہ تپ ءِ سوب ءَ دراجیں مدتے ءَ گپ ءُ ہبر نہ کتگ، بادشاہ ءَ وتی شاہی طبیب ءُ ملک ءِ سرجمیں باطن زانت ءُ کواس ءُ نیکمرد ءُ پکیر ءُ میا ءُ بک لوٹائینتگ انت، بلے منی لوگ بانک وش ءُ دراہ ءُ ڈڈ نہ بوتگ ءُ آئی ءَ گوں کس ءَ گپ ءُ ہبر نہ کتگ۔ اگہ آئی ءَ گوں من آ وہدی گپ مہ کتیں، بادشاہ ءَ منی سر برتگ ات، بادگیر ءِ مزنیں دروازگ ءِ دپ ءَ لونجان کتگ ات۔ مرچی منی کانپول ایر ات، عبرت ءُ ترس ءُ نشانی یے بوتگ ات۔ آ ہمے ہیالانی تہا گوں شیرکنیں یاتانی گیر شک ات کہ آئی لوگ بانک ءَ وتی ہماریں دیدگ چست کت انت، پہ مہرے آئی ءِ چارگ ءَ لگت۔ بلے میرو گوں یات ءُ ہیالانی دلگوش ات۔ آئی لوگ بانک ءَ گوں جہان ءِ وش ءُ جوانتریں بچکند ءُ توارے ءَ میروئی دلگوش وتی نیمگ ءَ ترینت۔ آئی ءَ زانت کہ میرو یات ءُ ہیالانی تہا ایر بکتگ۔ آئی ءَ مہر ءِ زبان ءَ گوشت کہ منی مہرانی گلباگ ءَ دگہ، منی مہرانی گلباگ ءَ دگہ گلباگے وتی باتن ءِ تہا اڈ کنگا انت ءُ مئی مہرانی وشیں وشبواں سہب ءِ سمین برگا انت۔ میرو چہ وتی لوگ بانک ءِ وش جوانیں بچکند ءُ توار ءَ یاتانی یات ءِ تہا در آتک، وتی لوگ بانک ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت، انچوش کہ آئی ءَ وتی لوگ بانک چارت شادان بوت، بلے آئی ءِ دل ءَ جستے چست بوت۔ آئی ءِ لوگ بانک، آئی ءِ باتن ءِ گپاں وتی دل ءِ تہا مارگ ءَ ات کہ آئی ءِ لوگ واجہ ءِ باتن ءِ تہا جستے پاد اتکگ ءُ ہست انت کہ آ گلیں بادگیر ءِ گلیں بانک، آ گلیں بادگیر ءِ گلیں بانک ءِ مہرانی تہا ہیالمند انت۔ آ گوں وتی مہرانی پدا میرو ءَ چارگ ءَ لگ ات۔ آ گوں وتی مہراں پدا میرو ءَ چارگ ءَ لگ ات ءُ وتی دیدگانی زبان ءَ گوشتی کہ وتی دل ءِ باتن ءِ گپاں بکن، وتی باتن ءِ یاتانی رازاں درشان بکن کہ من تئی ہرچ جست ءِ پسو ءَ گوں مہر ءِ وشبوانی ہمراہی ءَ دیاں۔ میرو سرپد بوت کہ آئی ءِ لوگ بانک دیدگانی زبان ءَ چی گوشگ ءَ انت۔ میرو بچکندگ ءَ لگ ات۔ آئی ءَ وتی لوگ بانک ءِ دیدگانی چارگ ءَ، آئی ءَ وتی لوگ بانک ءِ دیدگانی چارگ ءِ داب سک دوست بوت انت ءُ آئی ءِ باتن زانتی ءِ سر ءَ ناز کنگ ءَ لگ ات کہ آئی ءِ لوگ بانک آئی ءِ دل ءُ باتن ءِ ہمک درد ءُ وشیاں ماریت۔ ہمک گپ ءَ بے جست ءَ دیدگانی زبان ءَ جست کنت۔ آ دل ءِ تہا شادان بوت۔ آ وتی باتن ءِ تہا اتکگیں ہیال ءُ رازاں، ہیال ءُ راز ءَ گوں وتی لوگ بانک ءَ درشان کنگ ءَ لگ ات کہ منی باتن ءِ تہا ہیالے ات کہ اگاں آ روچی تو گپ مہ کتیں، مرچی منی سر ءِ کانپول بادگیر ءِ مزن دروازگ ءَ لونجان ات۔ تو من ءَ ہمے بگوش کہ تئی تپ ءِ راز چی بوتگ؟ تئی تپ ءِ راز چی بوتگ کہ تپ ءَ رند تو گپ ءُ ہبر گوں کس ءَ نہ کتگ؟ بادشاہ ءِ سرجمیں طبیب، کواس، نیکمرد، پکیر ءُ میا ءُ بک لوٹائینتگ انت۔ درستاں وتی وڑا تئی نادراہی باروا دو دانک، بزاں طبیبانی دوا داتگ۔ نیکمرداں تائید داتگ، پکیر ءُ میایاں بند داتگ، کواس ءُ زانتکاراں سوج داتگ، بلے تئی گپ ءُ ہبر در نیاتکگ انت۔ تو ہبر نہ کتگ۔ انوں من سہب ءِ وشیں ندارگاں چارگ ءَ اتاں کہ منی باتن ءِ تہا ہمے جست پاد اتک، ہمے جست پاد اتکگ کہ اے درستانی بند ءُ تائیت ءُ دوایاں ہچ کار نہ کتگ، بلے منی گیدی کسہ ءُ جستاں ترا چون لاچار کت کہ تو مزنیں مدتے ءَ رند گپ کت؟ من ترا شرط ءِ سرا کٹت۔ مرچی تو منی دوستیں لوگ بانک ءُ من تئی لوگ واجہ آں۔ میرو پدا آئی ءِ چارگ ءَ لگ ات ءُ آئی ءِ لوگ بانک پہ دابے ءَ آئی ءِ چارگ ءَ لگ ات۔ آئی ءِ دستی وتی دستاں کت انت ءُ وتی سری آئی ءِ کوپگ ءِ سرا ایر کت۔ بادگیر ءِ گواتگر ءَ وشیں کوشے کشگ ءَ ات۔ آئی ءِ زلپ ءُ بیکانی وشیں آتار آتارگ ءَ اتنت۔ میرو ءِ دل ءِ چاڑ پاد آیگ ءَ اتنت۔ آئی ءِ لوگ بانک پہ مہر ءُ دابے آئی ءِ باتن ءِ ہیالانی یات ءِ یاتانی جست ءِ پسواں دیگ ءَ لگ ات کہ تپ ءِ گرگ ءِ دومی روچ ءَ منی جان ءِ ہاٹیگ پہک دراتک۔ منی جان ءِ ہاٹیگ پہک دراتک، منی زبان ءُ للک ءِ تہا ہشک بوان بوت۔ منی نک چو کچل ءَ زہر بوان ات۔ شاہی طبیباں بازیں دوا ءُ درمانے بادگیر ءَ آورت۔ شاہی مولداں طبیبانی گوشگ ءِ پد ءَ من ءَ دیان کت انت۔ من چہ کسانی ءَ درآمدانی دیما نہ کپتگاں۔ من درآمدانی دیما نہ کپتگاں ءُ نا کہ من ءَ کسی دیستگ۔ بادگیر ءِ شاہی مولد ءُ کاردار سہی بوتگ انت کہ بادشاہ ءَ جنین چکے ہست انت۔ دور دراجیں ہند ءُ مگ ءِ مردماں منی بارہ ءَ ہچ سرپدی نہ بوتگ انت۔ ہرچ کسے ءَ ہمے زانتگ ءُ سرپد بوتگ کہ بادشاہ ءِ چک سئے مردین چک انت۔ بلے تپ ءِ گرگ ءَ رند مردم ءُ مہلوک سہی بوتگ انت کہ بادشاہ ءَ یک جنین چکے ہست انت۔ بادشاہ ءَ یک جنین چکے ہست انت کہ کسی دیم ءَ نہ کپیت۔ من ہمے طبیبانی دوا وران کت انت کہ منی تپ شت، بلے منی زبان ءَ ہچ کار نہ کت۔ منی دل ءَ ہم بے تہمبلی یے آتک۔ من کسی گپ وش نہ بوت۔ من کسی گپ وش نہ بوت انت۔ ہرچ کس ءَ گپ ءُ ہبر کت، منی دل ءَ منی سر ءَ مازگانی تہا ہبر کنگ ءَ اتنت۔ او ہبر کنگ ءَ انت ءُ منی سر ءَ جکسینگ ءَ اتنت۔ من شاہی مولد ءَ دست ءِ اشارہ ءُ چم ءُ دیدگانی زبان ءَ سرپد کتگ کہ ادا منی گور ءَ کس ءَ آیگ ءَ مئیل ءُ کدی کدی منی پت ءُ مات اتکگ انت ءُ منی برات اتکگ انت، بلے منی دست ءِ اشارہ ءَ گوشتگ کہ ہبر مہ کن ایت، ہبر مہ کن ایت کہ منی سر نہ سگیت، درد کنت۔ آیان من ءَ چارتگ ءُ پریشان بوتگ انت۔ آیاں ملک ءِ سرجمیں طبیبان، نیکمرد ءُ پیر ءُ پکیر ءُ میا لوٹائینت انت ءُ ہر کس وتی وڑا سوجے سوجے داتگ ءُ شتگ انت۔ طبیبانی دوا ءُ درمان شاہی مولد ءَ من ءَ داتگ انت۔ کم کم، کم کم ءَ منی نک ءِ زہری شتگ ءُ منی سر ءَ درد نہ کتگ۔ منی للک ءُ زبان ہم کم کم، کم کم ءَ چہ ہشکی ءَ تر بوان بوتگ، بلے من ءَ ہمت نہ بوتگ کہ گوں کسے ءَ گپ ءُ ہبر بکناں۔ من وتی پت ءُ ماتانی باتن ءِ ہیالان ءَ سرپد بوتگاں کہ پہ من باز پگرمند انت۔ منی برات ءُ سرجمیں بادگیر ءِ مولد ءُ کاردار پہ منی ہاتر ءَ پریشان بوتگ انت۔ پہ منی جان ءِ دراہی ءُ وشی ءَ دوا اش لوٹتگ ات، دعا اش لوٹتگ ات۔ من درستانی مارشتان ءَ سرپد بوتگاں۔ منی نزیکتریں مردم شاہی مولد بوتگ۔ آ منی باتن ءِ ہالان ءَ سہیگ بوتگ ءُ آئی ءَ زانتگ کہ من لوٹاں گپ ءُ ہبر بکناں، بلے منی لپت چہ تہا بند بوتگ۔ بلے منی لوپ چہ تہا بند بوتگ و دومی ہبر اے بوتگ کہ من کسی دیما نہ کپتگاں۔ من نہ لوٹتگ ات کہ کسے منی دیما بکپیت۔ مردمانی گپ و ہبر منا وش نہ بوتگ انت۔ نادراہی ءِ سوب ءَ دل ءِ تہا وشی و شادی بیگواہ بوتگ و چہ ہچ کسی گپاں دل ءِ تہا وشی و شادی نہ مارتگ۔ منتوار۔ آں کشتری وانے پدشیا۔ باز باز منتوار۔